السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم من جديد. كنتمنى تكونوا كلكم بخير وبصحة جيدة، خصوصا أننا في موسم اقترب من موسم الشتاء. كنتمنى تكونوا كاملين في صحة جيدة وفي أحسن الأحوال. بالنسبة اليوم هذا الفيديو خاص بالسنة الثانية إعدادي، deuxième année AC et toujours BIOF. Donc l'addition et la soustraction des nombres rationnels. Donc هنا هاد الدرس هذا كان مهم جدا وفيه بزاف ديال لي زيتاب. اختاريت ندير واحد لي زيكزامبل بخصوص l'addition et la soustraction. هنا عندنا quelques exemples. غنبداو ب un nombre négatif plus un nombre positif. غنشوفوا الحالات المختلفة ملي كيكون عندنا بوزيتيف مع بوزيتيف، نيجاتيف مع بوزيتيف، et toujours c'est la même méthode. هنا عندنا moins 2 sur 9 plus 7 sur 5. donc أول حاجة، أول étape خاصني نبدا بها c'est chercher le dénominateur commun. chercher le dénominateur commun. هادشي كنا كنعرفوه في المرحلة الابتدائية. donc c'est très facile. je vais commencer par le dénominateur commun. هنا كنحط في هاد المقام 9 fois 5. 9 fois 5 égale 45. هنا 45 toujours 45 ومن بعد كنكمل الحساب ديالي. je préfère يعني التلاميذ كنصح بهاد القضية. je préfère تبداو بلو dénominateur يعني المقام. عاد من بعد كندوزو المرحله الثانيه اللي هي سهله. دونك هنا كنضرب اختلاف يعني البسط مع المقام الاخر. moins 10 9 fois 7 égale à 63. donc je continue ici. regardez. donc هنا عندي moins 10 sur 45 plus 63. نقدر نجمعهم ونخلي لو ميم دينوميناتور لتحت. يعني هنايا كنخليه بوحدو وهادو كنجمعهم في جهه وحده. donc regardez, moins 10 plus 63. à la fin j'obtiens 53 sur 45. علاش؟ لان عندي نيجاتيف بلس بوزيتيف وهنا لو سين دو بلو غران. quel est le plus grand؟ c'est 63. دونك هنا كناخذ الاشاره ديال بوزيتيف. بيان سور غادي يكون عندي الربح ماشي الخساره. دونك moins 10 الا نقصت منها moins 10 غتعطيني 53. دونك لو ريزولتا فينال سي 53 sur 45. هنا كملاحظه دونك هنا راه كتبتها كبيره. 45 سي لو دينوميناتور كومون. دونك هذا هو اللي كنا كنقلبوا عليه. دونك توجور المرحله ليطاب الاولى اللي كنبدا بها هي chercher le dénominateur commun. donc on continue l'exemple 2. on a moins 3 sur 7 plus moins 4 sur 11. عطيت هاد l'exemple exprès parce qu'on a deux nombres qui sont négatifs. donc négatif مع négatif. bien sûr إلا كان عندنا négatif مع négatif راه غيعطينا le même signe. يعني à la fin j'obtiens le signe moins. donc la méthode c'est la même. je cherche le dénominateur commun. donc le dénominateur commun c'est 11 fois 7. 11 fois 7 égale à 77. donc هذا هو الاول خصني نقلب عليه. et après كندير لا ميثود العاديه. donc هنا تعطيني moins 3 fois 11 هي moins 33 وهنا 7 fois moins 4 هي moins 28. donc à la fin le signe moins انا حاطاه ديجا لحقاش عندنا القاعده راه واضحه. الا كانوا عندنا دو نومبر نيجاتيف في البلس يعني الا درنا ليهم لاديسيون كيعطينا سين نيجاتيف، ولكن الا كانت لا ملتيبليكاسيون هنا عندنا اشاره كتكون موجبه. دونك ما تخالطوش عفاكم ما بين لا ملتيبليكاسيون اي لاديسيون، كاين اختلاف كبير بيناتهم. وهنا كنلقاو واحد الاخطاء كاتاستروفيك هاد لي فوت هادو. علاش؟ لان التلميذ كيسها وكيسحب لي بلي انه باقي في لا ملتيبليكاسيون. دونك ici j'ai une addition. n'oubliez pas que on a une addition. دونك هنا غادي نحسب غنجمعهم مع بعضياتهم ولو سين غيبقى موان 8 plus 3 nous donne 11. donc غندير 1. je retiens un autre 1. هنا 2 plus 3 وغنزيد عليها داك ال 1 اللي كان. دونك هنا غتعطيني 6.
Donc, moins 61 sur 77. هذا هو le résultat final. C'est ça le résultat final. C'est bien. Donc, le dernier exemple, on a exemple qui est très simple. ولكن في هذا l'exemple بالخصوص علاش حطيته لحقاش la méthode غادي تختلف. Donc ici je cherche le dénominateur commun. إلا درت 9 fois 3 غيعطيني 27 وغتجيني كبيرة ومن بعد غنبقى نحسب. دونك هنايا كنحاول نلاحظ لا remarque الأولى. Est-ce qu'il y a une relation entre 3 et 9 بحال هنايا 7 fois 11 إلا كانت واحد العلاقة بيناتهم علاقة ديال الضرب هنا ما كنديرش ديك الطريقة الكلاسيكية. دونك كندير واحد الطريقة أخرى اللي سهلة كنشوف الكبير فيهم. دونك هنا ici 9 دونك je dois chercher 9 يعني كلشي غيولي فيه 9. Comment ça? Par la multiplication. Donc هنايا 4 sur 9 je vais pas le toucher يعني غيبقى هاد العدد هذا 4 sur 9 وهذا هو اللي غندير فيه لو شونجمون. Comment ça? Je vais multiplier 3 fois 3 باش تعطيني 9. Donc 3 fois 3 و bien sûr إلا درت هادي راه ضروري غادي ندير لو نيميراتور 5 خاصها حتى هي تضرب في 3. Donc j'oublie pas le numérateur. من بعد كنحسب عادي 4 وهنا غتعطيني 15. À la fin j'obtiens 4 plus 15 هي 19 sur 9. فقط واحد لا remarque بالنسبة لهاد لي زيكزامبل كاملين اللي شفنا. Donc le premier, le deuxième et le dernier, il n'y a pas de réduction. إلا لاحظتوا ما كاينش الاختزال لحقاش ما كايناش واحد لا relation ما بين le numérateur et le dénominateur. 19 est un nombre premier, donc je peux pas le réduire. Aussi ici هنايا 77 aussi. Donc هنايا par coïncidence ما غاديش يكون عندنا la réduction ou bien la simplification. الاختزال ما غاديش يكون.